وولد ومنفس قدوس أحد أملاك باسم آب وولد ومنفس قدوس أحد أملاك كبور أبونا ممترنا نازل بي أما عداري قوموس أبا لبرسلاسي أين تكزيابير أبوتات كائنات لايكان مسير دياقونات هوات أبوتات أديتات أحوات أحد كما يكنيكم كما يمتئكم كما يتأنيكم لولا باريك زيابير أملاكنا بأنا بلغمات بارتو زخبرن سمسجنن يكون زخبرن سمسجنن يكون لومي أقدس بيتي كريستياننا كزمر زحدر مزمور يسرق كوكب ميعيكو ويأت هاتي أتعلم من ذات بهذا أبوتاتنا مزمران لقاونت أبوتاتنا كزمر حريران زمزمور زي نبي እግዚአብሔር መንፈስ እግዚአብሔር አምላክ ነቅሑ ሰዛርዋ ይለቃል ነብይ በላም መስተባህለ አቦ አብዘሁልቅ አወሪ ዘሁልቅ ምዕራፍ 24 ጥቅስ 17 ነዚ ቃል ዝተናገረ ቃል እንታይ ዝብል ካብያይ ቆም እንታይ ክወጽዩ ኮከብ ክወጽዩ ኃጢአት ስራ ለማን ተገብሪ ከርሐዩ ክደምስስ ይዝ እግዚአብሔር አምላክ በልደቱ ልደትና ባሪቁ ዝነበረ ኃጢአት አዳም ለማን ተገርቦ يحسسوا كبر المسكانة نعيهن لومي أكدس في ذكر سيانا أنت وانجيل تنجيبو وانجيل لما تيوز معراف كندي معراف كلته أو حد كساب حسرتو كلته أبزي قال زي تموركي سنة بار نلو ميلا تمرتنا كنا كايلو تايز مسريقن كنتي كدوس أبونا زيامي كدوس ياريد تقولو يسرق كوكب ميعي كوب ويأتت حاجات عالم زبولو حاجات عالم زرحيو كوكب كامن تاي كوتسيب ካብ እስራኤል ክወጽእ ዝበሎ ማለት ሽዑ ቅጽል አቢሉ ዘወንጌልና ሃንታይ ንርኢ ኮከብ ብምብራቅ ክወጽእ ርኢና እሞኒ ክንሰግደሉ መጻና ዝብሉ ሰባት ድማ ንርኢ እዞም ሰባት እዚኣቶም መን እዮም ሰብአ ሰገል ዝተባህሉ መጽሓፍ ቅዱስ ዘለው እዮም ሰብአ ሰገል ግን መን እዮም ሰብአ ሰገል መን እዮም ሰብአ ሰገል መን እዮም ፈልጦም ዲና ሰብአ ሰገል ክንብል ከለና ኣመጻጽኦ أقدموا بتنبيت استنجرة نقولنا مدحنا يسوع كريستوس مسوات كأورب لكم مخانو مستحبرة سبعة سجل مارك كامل دموعن ترى كبابيلون دموعيو زم سبعة زياتهم أقدموا أبوهم ويدماني تناتهم ليك أبو زردشة دبهال تانيرو فلسفة ينيرو أزي أجمع محل ويدمان أو عين ما يزرق كوبوتا تغميتو ناتمارا مرن كلون تايري حنت دنقل ህፃን ሓቂፋ ኣብ ሰሌዳ መልክዕ ተቃሪጹ እዩ ሽዑ እንታይሉ እዚ ነገር እዚ ከይተፈጸመ አይተርፍኒ እዚ ነገር እዚ ብግድ ክኸውን ይሞኒ እዚ ነገር እዚ ክኸውነን ከሎ ኣባይ ዘይተፈጸመ እዚ እቶም ኣብ ድሕሪኦም ንመፁ እንተኸገብሩ ኣመንቲ ንጉስ ሰማይ ከም ዝተወለደ ተረዲእዎም ክበፅሑ ምእንቲ ብምባል ነቲ ዝረኣዮ ስእሊ ስኢሉ ኣቐሚጡ ምንታይ ጽንሕዎ ኣብ ቤተ መንግስት ኣጽንሕዎ ካብኡ ንኣሽሓት ዓመታት እንዳተወልዱ እቶም ናቱ ደቀ ድማን እንታይ ይርኢ ነይሮም ማለት እዩ ملكت كم زي أمثلة كوكب دنكن مس وده قام ستأنا حقيقة كسب زرقيو يتبين يرى شعو إذا كوكب زي مسوات أنباري زوم سو عسى جرز بحالو كاب كبابي بابيلون زبحال بوتا تبكيسو نعمل تاي كبات حماتيهم كوكب بزمرهم نتي تسأن كريمتيهم عليه لذي زوم سو عسى جل كن بلن كلنا مني مريحو كوكب مريحو ذكر موكم نجر سبعة سجل سبت باب استباهلو فلاسفات سلزغونو ترى يكونن فلاطات سلزغونو ترى يكونن ويدماني سمات صحفت سلزغونو ترى يكونن انتي داني نتلب بعلو سلزجلي وي نتلب بعلو سلزجلي وي تذكرم ነገር ኣብቲ ግዜቲ ልዕሊኦም ንጉስ ኣይነበረ ልዕሊኦም ሓያል ኣይነበረ ክሳብ ሸውዓተ ንጉሰ ነገስት ዝበሃሉ ኣካባቢኦም ዝቕመጡ ሓሙሽተ ድማኒ ናብ ደረጃ ንጉሰ ነገስት ደይበጽሑ ኣካይቦሞ ዝነበሩ ዓብይ ዝኾነ ንግስነት ዝነበሮም እዮም ዝገርም ነገር ግን ንጉስ ተወሊዱ ምሰምዑ ሰው ንባዕሎም ነጋወስ ክንሶም ናብ መን መጽኦም ናብቲ ንጉስ መጽኦም እዚ እዩ ማዕረ ሰብ ጥበብ አብልዎ ሰብ ጥበብ ዘበሎም እትናቶም ጥበብ ኩሉ ነገር እትናቶም ፍጠት ኩሉ ነገር ለድሕሪት ሓዲጎም ንመን ክበጽሑ መጽኦም ሰማይን ምድርን ዝፈጠረ ጥበበኛ ዝኾነ አምላክ ክበጽሑ መጽኦም በዚህ ናኻኒ ኩሉ ግዜ ልደት ከሆነን ከሎ ካብዞም ሰብ ጥበብ እዚኦም እናተማሃርና እንርዳ ማለት ስለዚህ ተቀዳሚት ትምህርትና እንሪያ እምበኣረ እግዚአብሔር ምላይ ዝብል እግዚአብሔር ክደሊ መጽኦም እግዚአብሔር ክደሊ ተበቂሶም ሕጂ ሽዑ ደም ተበቂሶም ወላ ኣቀዲሙ ብዝጸንሐ
تصحيفهم تبقيسهم أقدموا بالسوارة رسوة صحف انتهي قبر نيرهم إذا كم زي معاسي توص إنه ولي دولي نيرهم كم سوص ألماني كرخبوه تبقيسهم سلازي نيجي عبير ملا كل جزء انتهي عبي بركة تحت من باليز جنبل وهنياتو زم سواتي أتو عبيتنا كاوس كنسهم نتسمعوا نقصقولي جنا تبقيسهم بس لما نسبت بطبعهم نعمل مزيم شعور أبي يرسالي مزيم أبي يرسالي من ثاني حوام هيرودسن لك أنا كائنات ثاني حوام شعور نهيرودسن تقولك أنا كائنات ثاني حوام هو نقول سماي هتسان كم زود كوكب بمبرع رينا يناموني كنسب دول لمتيناسي أبي يذكر يلوم حد تمام كساب يرسالين كن من مريحوا كوكب مريحوا شو أتوم أبي يرسالين زنبرو حق صحيح زنبرو نبيات مهاربهم كم متحفتهم تمر كسابي كم زود نجرمهم أبي أجن لب نفسترك زراعي أملاك زراعي أملاك نتزرد أسب بزرده من قدي زنهر نسرائيلاويان من يروم نبيات يرومهم نايهود من يروم حق موسين يروم أيهود بحقهم تمركزهم لقيت هذا اليوم مريم إسرائيل بنبياتهم تمركزهم لقيت هذا اليوم مريم سبع سجل جن بكوكب بدنسهم أملاك لهم زملقوا زنور كوكب تماريحهم لما رخيبهم يكرسوا سبعة سلازي نيجي عبير زروق بفلت أزل لو سب زي كونس مني تلي تزل ويزروهم لازم أنا نسخهم من كاني نيجي عبير ندليل لنايته كل هنا بجم نيجي عبير زي رقمنا يوشتنا يواصلنا يخوني نيجي عبير كنرغبوا به جنا نيجي عبير أملاك أفضل كركب نسعمه دلينا جنا يرغبنا يا نتليه دلينا يا يسوورني كمان بزعبوا بمسمعنا تراي نيجي عبير زي رقمنا يكون كيس معنا بزعبوا بزعبوا نيجي عبير أملاك عايزنا بمسمعن لبنا لما بمعرف تراي زي رقمنا يكون مثلنا እግዚአብሔር አምላክ ንድለዮ ነዛ ረሆይና ድማ ምክንያቱ እግዚአብሔር አምላክና በቃላቱ እንታይልናሎ ክትደልኒ ይኹም ወሙሉ ልብኹም ክትደልኒ ይኹም ክትረኽቡን ካይኹም ይላል ኣብ ትንቢተ ኤርምያስ ምዕራፍ 29:13 ክትደልኒ ይኹም ወብሙሉ ልብኹም ክትደልኒ ይኹም ሸራ እንታይል ክትረኽቡን ይኹም ካይ እቲ በሙሉ ልብ ዝደሊ ሰብ እግዚአብሔር አምላክ አይሱናኝ أتني إجزاء أملاك بمولو لب دليم كرخبو زبهك سب إجزاء رايسوناي نزيم بقري حقس لاستقامته فلتس لازولو وين إجزاء أملاك كقربنا زخر من قد سلاستوهبنا تراي نتمن قد ترى زي كيرنا يو إجزاء كفوتين خلينا إجزاء كان السماء راين خلينا زي خاني أتفل اللي عمونقوتهم نتحكي حزام زنبر نبيات زنبر ومن عمونقوتهم كوكب تماري حمز موت زنبر فدلي من قدموا لقيتنا بدحنا يسوع كريستوس ريوا سبع سجل حكيت سبع سجل انتهي سلازنورهم دليت سلازنورهم رخبوا دليت نيروهم لباو دليت نيروهم እግዚአብሔር መንገድ ገለጸሎም አይገለጸሎም ነዚህም ባሪ እታ የእግዚአብሔር አምላክ ትብህግ ነፍሲ ሁሉ ጊዜ ከረኸወተ ይታረፍኛ እግዚአብሔር ካን ነታ ትብህጎ ነፍሲ ከይገለጸላ አይعرف ክልቲ ባሕሪ ይታይ ነፍሲ እግዚአብሔር ትደሊ እግዚአብሔር ካነታ ነፍሲ ይደሊ መክርቲያን ዝደላሪ ተራው ኮይኑ ገላጽ ምስጥራት እግዚአብሔር ነታ ነፍሳ ይገልጸላ የሪያም በመንገድ ነዚህም ባሪ ካብሰባ ሰገል እንማሃሮ ንእግዚአብሔር ታይባር ምድላል ንእግዚአብሔር አምላክ ከረኽቦ ሐረር መባል ንእግዚአብሔር ነዚ ዘመራይ አምላክ ነው ንእግዚአብሔር ከረከብስ ኩሉ ጌታ ይገብራለሁ ሐረር ይብላለሁ ከም ዓይን ማይ ጸማካለሁ ከም ትራም ዓይን ማይ ተጸሞ ንዓኻድማ ጸማአለሁ እንዳ በለስተናከ ማንያቱ ንእግዚአብሔር አምላክ ከተረኽቦ ይልካ ምድላል እግዚአብሔር አምላክ ባይል ትገለጽ እዚህ ያላን ናትና ስራ አንታይ ንእግዚአብሔር አምላክ ምድላይ ከንረኽቦ ሐረር መባል የእግዚአብሔር ስራ ከንታይ ገለጸልና ያይኮነን ስራ እግዚአብሔር አምላክ ከገለጸልና ይኮና እንደሊ ስለዚህ ናይ እግዚአብሔር አምላክ ስራ ምግላጽ ካብኮነ ናትና ስራ ከን አይንቀዋል ሁሉ ጊዜ ንድለዮ እለት እለት ፀሐይ ዘብረቀልና መዓልቲ እግዚአብሔር ንድለዮ ንዑ ንምረጾ ንስልማኒ ክገለጸልና ይማለት ምክንያቱም እግዚአብሔር አምላክ ንዓይን ንዓኹምን ክረክብ ኩሉ ጊዜ ሐረር መስበለ ለዚህ ናምን ኮይኑ ማለት ትምርጫ ናባይና ባኹን አነ ንስኹም እንደማን እግዚአብሔር ክመርጽ ቅዱስ ፈቃዱ ይሆነልና ነዚህ ቅዱስ ዮሐንስ አፈወርቅ ነዚህ ነዞም ሰብአ ሰገል ክገልጽን ከሎ እዞም ሰብአ ሰገል እዚኣቶም ፈላጣት ስለዝኾኑ ይኮኑን ኮከብ ተመሪሖም መፅኦም ወይ ድማኒ ፈላጣት ስለዝኾኑ ይኮኑን እቲ መንገዲ ይሪኦሞ ዝታይናሎ እዚ ግዜ ዘሎ ናብ መንገዲ መሐበሪ ማብ ሓቂ ማብ ሪኦም ኣይኮኑን መፅኦም እንታይ ደኣኒ ኮከብ መሪሕዎ እዚ ኮከብ ሳቢ ወስደና ይኸውን ኣብ ባሕር ደይሕለና ይኸውን
أبيلا يتفاعلنا يهون أما يزيبون سهرة يتفاعلنا يهون عبدور بلد شاكا إنسان زجرام زلوا وسيل يتفاعلنا يهون إذا ما قارنت أم يوم من قدم هاي قارنت بتكوكب تمريح نعمل متى هاي جاهير متى سلازي أمنتنا دليتنا سلازنا ورنجن جاهير أملاك بتبغى غيره نغيره مالتي مريح وقوم مالتي سلازي أنا نسخ من دمان جاهير دليو كرهوا دمايا نزيد بيسوي شيء زنا غيرنا جاهير ندليو شو كان تعمل غيرنا كنا رخوينا بق جاهير نزيد دنيا جن كان رخوا أي كعلنا نزيد بعدين مدلاي كواناي እግዚአብሔር ምግላጽ ከእግዚአብሔር ስለዚህ ከምቶም እስራኤላውያን ሕግዝ ነው ነቢያት ነበርዎ ከምቶም አይሁዳውያን ሕግዝ ነበርዎ ንዓይና አሁን ለማን ሎምን ታያለና ወንጌል አለና ሐቂ ቃል እግዚአብሔር አለና ምሳና ስለዚህ እግዚአብሔር አምላክ ኣብዚ ቃላቱ ንለዮ እግዚአብሔር አምላክ አቤቱ ንለዮ ሽዑሃ አረወይና እግዚአብሔር አምላክ ዘይተገለጸና እግዚአብሔር አምላክ ዘይረኸብናዮ ሁሉ ጊዜ ተስፋ አይኖረት ተስፋው ቆርጦ ለብና ማለት እግዚአብሔር አምላክ በትግዜ በትማዓት ይገለጸናል ናቴናትኩም እንግን ተኸውናሎ ድሌትና አብቃራቱ ከውን ከላሎ ነዚያም ቅዱስ አቦ ቅዱስ ማርቆስ ወሐሳብ ሰማር እንታይሎ እግዚአብሔር ከተረከበው ስለይደ ለማሐተታ ኩላና እግዚአብሔር ከረኸው እንደለ እግዚአብሔር ከረኸው እንደህግዳ አቤት ከረኸው ይላል ሐሰብ አቤት የክርስቲያን ሐቂ ሰውካ ሕልፍ ዝበለ መልሰን ጽየር ታመልሰን ታይሎማ ትኒ እግዚአብሔር ከረኸው ዘለሲ أبتن عسرت إزازات أبن تصوير اللوماني نعم نبروان إجابة كتاعد جورو ياخو كترخبوا ياخو لذي لأن عسرت إزازات نحلوان زوم سواد زي أتوم حتى حكيات وهايوم كم زز أمثلة كوكب بزوات قالوا جزية سمعوا الوجت ورد اللوماني تاعد جورو فيو كتبت حبوا غير يوم تبعينه نزح حق زي نجحت عملت حل يومه مودة أتوم كوكب تماري حمل خوما يرخوان خيبوا أنا نسخهم من دماني إزي نعين نعهم نايمورنا زعرف من لبنا زتلك قالوا من قلت واحد النارلو قالوا بسترات واحد النارلو قال إكزيابير تواحد النارلو بس تماري هذا دماني نكزيابير أملاكنا لليو كركبي ماي هاي سووري بسوور أملاك يكون نزلنا بسوور أنت الزغور نير زغير موكم نغير مولاد مليون يكون تحسب هم تولد مسوار زي كونسي مغلاص لزبيه ግን بتقوم انت خجلت أنات ولي ስለዚህ ሁሉ ጊዜ አረነሱ ምን ብልደቱ እንዳተባረና ከነበር ተዛዛቱ እንደሐልና ከእግዚአብሔር አምላክ ጸጉ ይደግፈና ስለዚህ እዘመ ቦታት ሲአቶም ናብ ሄሮድስ መጽም ሐቂ ሄሮድስ ተሸቢሩ ተጨኘው ታይኮይን ተጨኘው ንግስነቱ ይወስድ መጽል ሐቂ እሱ ጥራይ ግን አይኮና ጨኘው ወላተም ህዝቡ ተሸግረው ምክንያቱ ዞም ሰዓታቶም ከመጽን ኮለው አሽሓት አእላፍ ሰራዊት ሒዘው መጽም ሰው أقدمهم دماني أبتدت مجزأة بابلوناوان تشجروا من تجنئهم يمحلفهم مزبزين حجة خاطر وريرنا يلو نقرقن سواء سجلات تجزية الدوات انتهينا مقباري لعليهم نقوس كم زولو بس مدرسة لازم فلوتك لليوم متيوم أتوم حقز نبرم أتوم نبيات نبروهم سباتكن لعليهم نقوس كم زولو بس فلوت انتهي كوينا حجانيها أتوم حقون قلت يفوت حقهم سيدي يفوت نبيات زين نبروهم قل لعليهم نقص كم زلوا مسفراتو أكن زجناهم قد أبركات حزام المسيح نزيها كل جزية مسحاب كل سنة تحت كنا بتصوعنا وهنياتو بتحتنا بينا نمينا نبتسح نبي كزيابيرنا نبتسح أتزمر أننا نزوارقنا نكزيابير سلازوخنا بحددنا أتزغل بسنا نزوارقنا نكزيابير سلازوخنا بتحتنا بينا نكزيابير نبتسح نزيم بقالي أتوم حقي مسين نبيات زين بروم سبا لعليهم نقص كم زلوا مسامعوا فتحوا النبي متى أتم حق موسى النبيات زمرهم سبات كن أبكني نقصهم وإذا ما نسمع نقص تولد الله بس حقوا سنتا كوينا مالتي الشبيرة لكن بلدة تابلنا نمهارو ناي عرق من قد الله سبع سكن دقيم كورهم ليكون راسي انتهي لأني من قد كحتى هو من متى زجر من سلاستولد كريستوس سلاستولد زجرنا قال بيلا سنتاي بلو إسرائيلاوين تصبي وزن نمور نقص كبارنت كوتسو بحكي كبارنت رومان كوتسو تصبي نيرا بلدة تبيلين كبارنت بابلوناوين كاتها جيرومي كان يلومي وانا تبتكزيت سبع سكن مسراوي تمسي ورمهم تزنور ترم قبريم على حد نزيم بارك بلدة تبيلين مالك ورمهم زي كونس نعوم تاك حتوهم من قدك حتوهم مت زغير النجار ولا نجزي الله وريقنا كوري حقنا بحاجات تشجرنا كلنا لا يجزي أملاك من قد الزلسة متى حتى نهينا
أنا تجاهر أملا كل جزء أوانا تسوى يودان تسوى يتنقل من قد يحبرنا نزي ماري نبي رسالة مسير من قد حبيرنا شعو أتوم حق موسى زفوتو أتوم نتنبيتات نبيات تنبيت صحافون صبوا غيرهم لفوتو أبي كم زولد نجيرهم أبي تلهم كم زولد نجيرهم بالحرز نبي تبقي سمالتي نبي تلهم تبقي سم شعو أبي تلهم أتكوك بريحو أبي علتها بعت زنبروا أدينا كرسة كرسان دنجل ما جامن ويتانا من حين أن يجلس كرسة زنبروا تطول لنا دايلو نزكو كبس قالت إن كله كل زماني كل شهر بكوكب مرهم سواء سكر يسقلوا لا أماني نقصنا لو ولا مانع كوكب وانا هوايا كوكب سي مريكون سواء سكر لا أماني نقصنا بسحوه ده قبل كسلو كلو نتي كابدين كل مانع مستوى ده كوكب انتهي كوينو هوايا كوينو من قد كوينو هوايا تابوتات كم زنقرنا كريستوس أملاك أنت كم زقبل كم استوى ده يسوق كل حاجة بزعبوي ينقروا بزعبوي مهرنا لك كاول ماني زي كوكب زنتاي كوين مالتي مريكون سبع سكن نامر أبصحوا ناب كريستوس أبصحوا لذي زمان اللي بأملا نزل كذا زنتاي سقوم تسب بيجزيابيا ريتسألنا من قدوخا بح يولو سقوم تسب بمن يتسألنا بحدث كان ولا سقوم تسب بيجزيابيا ريتسألنا بيجزيابيا ريتسألنا من قدوخا بح يولو تقرب نقر سبع سكن لمن سلازل بو من قدوم تصنيع معناته سقوم تسب تصنع بمن من قدنا أن حاسبه كخلنا أن منا يو كسلت أن أندري زبده كله بمن يتصنع بيجزيابير حكي أتمن قدي بيجزيابير أنت لا أخوي أتنقوله كيل الدماني نيجزيابير أنت لا أخوي باهي بلنا معناته نيجزيابير من قدي عرفت مسحابة إيش أنا نيجزيابير من قدي سلام مسحابة إيش شجرني إذا سوال زي أتهم نكسنتهم حد يقوم القوان تماتوا إذا سوال زي أتهم زنبرلوز نبر طعم نبرة مشوت نبرة حد يقوم القوان أنت ماتوا تجاني غني عم من قدي تشكرهم ديا هاي تشكر من قدك هاي تفهم بلا علي ماني مرحم ير كوكب مرحم ير نزي كونيت كوكب سيك حواري أخوينه نعم ناب تحوه نعم زفت أورام فت أراد تحوه عم من قد كوت أفهم خال ميرا لو سوال زي أتهم كوني يا عالم نجاو سكر حيالاتك نجرجر أتحتيك زعير أملاك كله كان سلازو خانة أتحتيك زعير أملاك أسلاز تجازو نزل من قد زي نجرو مالتي بسلام بتيحم نزل ثاني أكنيك زعير أملاك هاقول كيلو مالتي كساك ديو كيلو مالت لازم أتومن أملاك خصدري كله كتير بمتى يمزرقبو بتحت النهاية يمزرقبو نزينا أنا كان سؤال سجل نمهارو أتومن أملاك كرخبو زدري كهب كرخبو دماني هرر زبرو بمتى يمزرقبو مودعتا تحت النهاية زي تحت النهاية كم يقرأ إنك زعير كرخبو نخل زي تحت النهاية كم يقرأ زعير كقلت سألنا يخل نزل كوي النبيات أبوتات زعير أملاك كم يقرأ يسألوا من أنت حديثنا أبوتات نالي كونتكم ولو سنان كلهم بتحت النهاية إنك زعير أملاك تجرمه تقول يسألوا سلازي لو أنا نسوي إنك زعير كقلت سألنا لمن نبيك أنت لا أقولنا تحت نبل كم زم سؤال سجل فيجو كم نسوي سجل نلعب زهبت أبز جزيز كله كان عبيتنا جاوس لازم نقول إحنا هذا ماني هبتك كلونا خلي كبرك كلونا خلي سلطان كلونا خلي كل زمان إنك زعير أملاك أنتي كنتي لازم نزقون لحديقنا نعمل نمت عمالتي نبيك زعير نمت نزقاني من قدو كمان عنا كرينا لي مالتي تمر أثناء اليوم بعرف زم سؤال سجل جاتهم ده هي بركة يوم يزمتهم ورق عطان كربي أبي أمر خبامه أبي تليهم حكي بيتليهم تمالتي بيتليهم مالت بيتلبستي حكي كم من متى بيتليهم زي كم من متى انتهينا أتصاوع بيتليهم كي ترفع فولي كم يلو فولي انتهينا عب زمن النبي موسى إسرائيلاويان كبارنت قبط وطيوم نتعمد الرزق ورسوا عب حاسب لزنبروا نبي موسى سليتي سيمو نتعمد انتها قبروا كريوان كتاتلوا شعو زم سواتي أتوم كيلوم كل نجار هتصنيعهم مستمرسوا كل من تايلهم ما فتحدث أمور بمولهم حيالاتهم كنسعرهم هيك على نيلو حدا كابل جدي بلا كليب استبع هذا أبو جنت هايلو كنسعرهم نغيرنا نجار أملاك حزنا نعم تانقورن غيرنا كنسعرهم نغيرنا يلو آمين
نتم زبخان تجيرهم أهديهم شعو زي كالي بستبها لأبو كابي فراتا سالما استبها لولي سالما استبها لأبو لمن تجيرهم إذا بيت اللي متبها العادي مسريت وامالت زي أوريد زهول كنروهم كم دماني أب كدامي زينا مال معرف كلته أصي حمزة زلون كرهوي كاي سلازي إذا بيت اللي متبها العادي كمسرتين كلا بيت اللي هي مالت بيت اللي بستيلو سيمون ما مالت شعو تبيت من يزوك الدينا قدسة قدسان دنقل ماريا أتهبستخن من يزوك نقولت أنا المدحينان يسوس كريستوس لمن تاين كريستوس أملاحنا كابزو كله فلو زغونا سمعت دبستيك في اللي تدري معناته تانا نسخمن أن نحن له من قدي حتياتنا مستسري زغونا ما تعرقنا زغونا انت مثل زغونا كدس زغون كبر دو مثل زغونا أذن عالم بلوت مربي أتي كاب رخصة نامنت أنا دسكاكر مغبي أتي كابري لا قدسنا دسكاكر كل زغنا مغبي كل سبون كور دوم سلا زغنا تراي نزيه خالي مسلو عمله بالسقيم على ما تحكوا لسيرنا كلن تايل ونغير يوحنس معراف شدشت أصلا خمسين أنا انغيرا يوتي الحكي الذي السبع انغيرا يوت انت أبين تستوى له خان تاي مالتي بيت هبستي بس زركبوا له بوتاي كم أكسير ميرو ስለዚህ አቤት ለየም ከይዳም ረኺባሙ አቤት ለየም ከይዳም ረኺባሙ كله ዘቆረቡሉ እንደኛ ነርና ወርቂ ዕጣን ከርቤ ወርቅና የምንታ ምልክት ናይ ንግስነቱ ዕጣን ከና የምንታ ምልክት ናይ አምላክነቱ ከርቤ ከና የምንታ ምልክት ናይ ሞት ሱጥራ ገና ይቆለ ቤተክርስቲያና ናይዚዮ ምስጢራት ነገርናን ከላ ነገስታትና ወርቅን ህቦይና ሞኒ ሳገን ካወራ እንዳለ ንጉስ ይኻሞ ዘወርቅሲ هاي قبايلهم سولو على النجاوس يوم حكي انتهي من هو فلتم تبغى كيرا كم من وقت يقبلي فلتم حكي نسها العلان بس يهمني نحنا أجبرنا كقالوا تاني نقبل ورك نقبل نسها العلان بس يهمني أنا أجبر كذا يتقبل ورك تقبل نالبات نقول أنا من الحين من يسوع كريستوس أتي يبتخاري زابر النبوس حقنا فرده مسحتنا فرده هاي خبرون خون خير زيادة يركن نوسه ما نخبره يكلد كم من تيام تقوله كبر العق بعد هاجر حق زي فوتو نمن زخبره نعوم زخبره نزيد نزيم باري نعنا قبير كان يتوسل ورك توسل وانا تصغى نقص هنا جستي خيرهم عتان لما ننتهي نحنا نتعودنا انه نقولي الصاقن نعم ملقت املاخ سلازغونك اذا عتان زين من يقبا نعها يقبا يدوك عتان من يزقبا يعني ابا غير تجاهد رايدور معناته نسوم نتعاطات كم نقولون كله عتانة تقوم يرم إذا عتانة زين فولي بك نسخة نعم أملاك سلوز هونجا إذا عتانة زي نعخا يجبا نربا أمت يوم ولا مالتي مولا تخان ده يبغمو كربي دم يبغمو كربي دماني نايز مدرسي فطران حلفتيو أتوم نحن أملاكتي لا تسوعني أم تعاطات وننتهي حلفتيو نسخة قلنا تايغا زي تحلف أملاكها نجرك ما أنت فطران كاتب لنتهي جركا ما أنت فطران كاتب الكتبوتي خاموني الزخاء نايم موت كايلهم كأنت هيبومو كربي هيبومو ذكر ربنا بس كنفولي زلنا كربي موهابي فنتاي موادي خان يبالي كنا نسخاء ما أنت فطران كاتب يتقبري خا ننفسخاء بجحلف كاتب خان يبالي سلستي مستيرات نازي ريال بومو هوناتو وركز قوبرلو كالا مستيرون تاين ترأينا نسخاء سوريا بحري خان يبالي እግዚአብሔር አምላክና መንቀብ ዘይብሉ አምላክ እግዚአብሔር አምላክና ጹሪየ ባህሪ ጎደሎ ዘይብሉ ይንበባል ወርቅም ሲያምሉ ይብል እግዚአብሔር አምላክና ዕጣን ለማን ጨሎንታይ ሙዚ ሐቂቅ ሙዝ ባህሪ ኻን ይባል ማን ዕጣን አንጽይ ከን እግዚአብሔር አምላክና ሙዝ አምላክ የለን እንብሎ በኸመን ተራይና እለት እለት ምሕረት የርየና እለት እለት መግቦት ይጽግበና እለት እለት ማን እንታይ ይበና አለም ተስቆመን ما يبزل لنا أوان مدري بتقولون تايجبرا يتركسا صحيح عندنا الأوان دماني موت عندنا الأوان ما صحيح يوم مقنا سلازي زيابير أملاكنا مجبوتو زقارة صحيح كنا بس دمان موزة بهاري خير مرك ها تفرقنا بزخير يعني ببالي سلازي زيابير أملاكنا زكاب كنا تصلح بلوم تايلهم نسخات صرية بهاري خير مرك أتمنى عازم نقول دماني بهاي ما نتكلم تجزيهم زخور دمان تقول يوم صورية بحر القوانين بيلوما لذي كزيابير أملاكنا تجزينا عن كيرين كلنا صوريات بحرنا نقول فرانا أملاك أزي لو من مهارو زلنا مستير قليل مستير هيكونان بلبدأ تبيلو دهنات بسرعة كافابنا نتو دهنات بسرعة دمان كامل دهنا نبقصو
ካብዚና ንብገሱ ስለዚ ወርቂ ጽሩይ ባህሪ ምዃኑ ዝነግር እንተረኣ ኮይኑ እቶም ንዓኻ ዘምልኹ ብሃይማኖትካ ዝእዘዙ ብናትካ እምነት ዝመላለሱ ድማ እንታይ ክኾኑ እዮም ጽሩይ ባህሪ ክኾኑ እዮም ማለት ባሕደለና ኣለና ዶ ኣዎ ስለዚ ቅፅላ ቢሎምካ እንታይ ሂቦሞ ዕጣን ድማ ሂቦሞ ዕጣን ካብ ርሑቕ እዩ ዝሽት ዝሓቂ ዕጣን ጥዑይ ጨኑ ስለዚ ካብ ርሑቕ ኣይሽት እቶም ንዓኻ ዝእዘዙ እቶም ንዓኻ ዘምልኹ እቶም ንዓኻ ዝሰግዱ ድማ ገና ቃል ኪዳን እንከለዉ ብስነ ምግባሮም ምኡዛት እዮም መን ምዃኖም ንመን ይገልጹ ኣለዉ ንመን የኽብሩ ኣለዉ ፍሉጣት እዮም ንምባል ምክንያቱ ናይ ዕጣን ጨና ርሑቕ ከሎ ዝጨኑ ሓቂ እቲ ንእግዚኣብሔር ኣምላክ ዘምልኽ ሰብ እቲ ንእግዚኣብሔር ኣምላክ ዝእዘዝ ሰብ ድማ እቲ ናይ እግዚኣብሔር ኣምላክና ጨና ልክዕ ከምቲ ብርሃኑ ዝለበስና እቲ ናይ እግዚኣብሔር ኣምላክና ጨና ድማ ንወስድ ኢና ንሱ ከዓ ብግብሪ ድግለጽ ጨና ብግብሪ ድግለጽ ዝበሃል ዘሎ ናይ ትሕትና ኪደት እዩ ናይ ለውሃት ኪደት እዩ ናይ ሕያውነት ኪደት እዩ ናይ ርህራሄ ኪደት እዩ ማለት ቅፅል ኣቢሉ ሽዑ ብዛዕባ ከርቤ ይዛረብ ከርቤ ድማ ንምንታይ ኢና ንጥቀመሉ መለጋገቢ ተሰብረ ንብረት ሓቂ ከምቲ ንስኻ ነታ መንጎ ሰባትን ኣብ መንጎ እግዚኣብሔርን ዝነበረ ነቓዕ ድልድል ወይ ድማ ተሰብረ ዝምድና ፀጊንካ ብደምካ ዝዕረኻ ከምኡ ድማ ቶም ንዓኻ ዝኣምኑ ብስምካ ዝምክሑ ፀጊዕካ ሒዞም ዝኸዱ ድማ እንታይ ክገብሩ እዮም ናይ ዕርቂ ሰባት ክኾኑ እዮም ናይ ሰላም ሰባት ክኾኑ እዮም ነዚ ኢኻ ሽዑ ወንጌል ማቴዎስ እንታይ ኢሉ ገበርቲ ሰላም ውሉድ ኣምላኽ ክበሃል እዮም ሞኒ ብፁዓን እዮም ኢልና ገበርቲ ሰላም ውሉድ ኣምላኽ ክበሃል እዮም ሞኒ ብፁዓን እዮም ተባሂልና ዘለና ማለት ስለዚ እግዚአብሔር ኣምላክና በዚ ከምዚ ዝኣመሰለ ህያባት ኣቢሎም ከጸግብዎ ከለዉ ንጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ትርጉሙ ድማ ኣብ ጎይታና ኣምላኽና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ ጥራይ ዝተረፈ ኣይኮነን እንከላይ ናበይ ዝወረዲ እንከላይ ናባና እውን ዝወረዲ ማለት ስለዚ ሎሚ ዝረኣናዮ ኣርእስቲ እዚ ነይሩ መወዳእታ እንመሃረሉ ነጥቢ ድማ ዘማራይ ልቢ ኣምላክ ዳዊት ኣብ መዝሙረ በሊታ 19 ጠቕሲ 2 ተዛረቡ ሃይለ ቃል ጌርና ትምህርትና ክንዓፁ ኢና እቶም ብምሉእ ልቢ ዝደልይዎ ብፁዓን እዮም ዝብል እቶም ሕጉ ዝሕልው ብምሉእ ልቢ ድማ ዝደልይዎ ንሳቶም እንታይ እዮም ብፁዓን እዮም ማለት ስለዚ ሰብኣ ሰገድ ብምሉእ ልቦም ደልዮም ወደ ሓቂ ረኺቦም ይረኸብዎን ረኺብኩም ዲኦም ሰብኣ ሰገድ ንእግዚኣብሔር ኣምላክ ብምሉእ ልቦም ደልዮም ሓቂ رخيبهم يركبون رخيبهم يركبون رخيبهم احنا دمان بمولو لبنان الليو እግዚአብሔር ከአባቆይ ምክንያቱ እታን እግዚአብሔር ለነፍሲ እግዚአብሔር ከመለሰላት ሳይብል እግዚአብሔር እንታይ ስለዘይኮነ ገፋዕ አምላክ ስለዘይኮነ ረህራ አምላክ መሐራ አምላክ እንተራ ኮይኑ ክንደልየን ከለና ኣብዘሎ ኮይኑ ዝገልጽ ከመንቴና ከምትን ሰባ ሰገድ ኣብዘሎ ኮይኑ ኮከብል ይኹ ደምጾ ሎሚ ሰብ ምጻነት የልካ ናገዙ እንታይ ይሰደልካ አድራሻ ሰደልካ ሓቂ ክርስቶስ አምላክና አላው ለኸመጽ እንታይ ሰዲድሎ ኮከብ ሰዲድሎ ስለዚ ከምትን ሰባ ሰገድ ኮከብ ሰዲድሎ ንዓይን ንዓም እንደማኒ ቃላቱ ወንጌሉ ሰዲድልና ለሞኒ በዚ ቃላቱን ወንጌሉን ተመሪሕና እግዚአብሔር አምላክና ክንመጽ ኩሉ ግዜ ኻኒ ክንረኽቦ ክንደሊን ሃረር ክንብልን እግዚአብሔር አምላክ ጸጉ ይደግፈና እግዚአብሔር አምላክ ተገሊጹ ኻኒ በረከቱን ጸጉን ያዕድልና ጽኔልኩም ሰማዕኩም አትገብሩ ጸሎት መላእክት ጽኔል ሰማዕኩም መስዋዕት እግዚአብሔር ሉን ወለወላዲቱ ማርያም ግን መስኮል ኩራያ